یہاں پر ولیج ہے، مجھے بہت زیادہ اچھا لگتا ہے، امی کو بھی بہت زیادہ اچھا لگتا ہے اور دیکھنے والوں کو بھی بہت زیادہ اچھا لگتا ہے۔ یہ دیکھیے، اتنا پیارا ماحول ہے، مجھے بہت زیادہ اچھا لگ رہا ہے۔ ݙیکھو مارکا، پاکستان وچ پہلے تے لوکیں کپاہ رادھی کائنی، جنہیں رادھی ہے انہیں دی کپاہ چُݨیج ڳئی ہے، بس ہݨ وݨاٹھیاں مریندیاں پئن۔ اُݙا آندے یا نہیں آندا؟ چل۔ شہر کولوں کافی دور آئے ودے سے، دیہات بر بیابان رلدے ودے سے۔ تے ویڈیو کوں کمپلیٹ یہ دیکھ سکتے ہیں آپ، بسم اللہ، مچھی نزدیک۔ آؤ مارکا، سریاں کپوں، اڄ سریاں کپیندے پیوں۔ امی تے کپ گھندن، میکوں اُݙا آندے کائنا۔ ہتھ نہ کپ رکھیں۔ امی، میں گھر دے کمیں دے نال نال سریاں وی کپ سکدی ہاں، دیہات دا کم کر سکدی ہاں۔ پچھے تیکوں دیہات اچ نہ پرناؤں؟ نہ نہ، میں رل ویساں۔ توں شہر اچ نہیں وے رلی تے دیہات اچ نہیں وے رلدی۔ کم کر کر میݙے تے حال خراب تھی ویسن۔